چند سیدا؟ 8 9 متر 8 8 8 ولا بيني بيني هيك اذا شيشه شيشه كاش شيشه تمام ولا حبيبتي كا حبيبتي بابا كا وي شيش كواش بنا بورت ها. ايمن بنا بر ايمن ايمن ورا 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 ما براسه ايه بجالك بجالك. او نيف دابو خرابه ايه بي سي تي هابو سبا عولي. سي باش غادي اجي عولي شاسي دور دور بيس زلامي بو. وقت عولي هجوم كان عولي هجومي ما كان ساعة دو شيف هاون بردانا ما. ايه. ما دفاع خكر حتى بوسبا ساعة دور هفتو نيفي سبي. وبيا قد بشتي قبو هفتو نيفي سبي هاتن كنا قلنا بشتي في شك وخلاص. في شك ما خلاص شك ما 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 هم باست. كان انا كشتن ايوه جماعتي. ولا جماعتي ما خد السر بيس دياتا كشتن. طرمان سرجي كرن سرجي كرن هن كشتن هن قرتين. باور بقى ما هم قا ترقى مالا خدا وتشفراقيت خدا وسلاح خدا وما بازا وكنا جينا. بيشمركة شر نكر عولي ما. بلي ولا شر كر. عولي شر كر. واجب مدافع عن بتكر حتى نونا قال لك دراما هم قا باز. باچا صاحبون شمار او باش داد. ما باز. لا انا اوان بيشمركة. ايه. بيشمركة چما باش دهاتن. بيشمركة شرط كر بك حتى بلوان شرط كر مارا. سلاح ايوان نبقى ولهم ايوه. خذ قوتك كمان نبقى. ايوه الرشاش بون ايوان دوش كو. خذ ماشي الرشاش بون. يعني ايوان دوش قوت بون. اه بكتا قلباوان بكتا قلباوان. يعني هجوم عولي السباش خضري وان. آه ولا بالبداية السباش. عولي باوا دس. عولي دس با ما قال. وال 6 ساعات اوان كر. ساعات دو شيف ما شركر حتى نبونا. حتى نهي سبي. او اوان دخلي قلنا بون حتى هني. انا دخلي قلنا بون بشتكا خلقي بازق تشتنا ما في شغلنا ما. با با. وچه ده تو چوی کی ولا شي ده اسات مسكيني وشيف ما بازدام هاتن ما نغير ما ما خطي وري غير غير دور چار روزا پن روزا مرچي ده بون درام هان كرسي والكرسي درا داغر هاتن بي اب نانو خو اي خد نان ون ابو خد تشتغ نبو زارو مر سر سر تعتا وساسي شارك مرين خلق مر زهبلجي. بنك ابوي ده بكشة.